بلوچی زبان ءِ مزن نام ءُ جوانیں گشندہ مرید بلیدی ءِ 26می سالروچ بوتگ کہ مرید بلیدی ءَ گوں وتی انداز ءَ بلوچی ساز ءُ زیمل یک نوکیں رنگ ءُ دابے داتگ۔ مرید بلیدی 1992 ءَ بیران بوتگ ءُ بلوچی ساز ءُ زیمل ءِ دنیا ابید کتگ۔ ٹی وی اور ریڈیو پاکستان کوئٹہ سینٹر اور نامور بلوچی فنکار مرید بلیدی 1926 عیسوی ءَ ضلع کشمور ءِ علاقہ تنگوانی ءَ پیدا بیتا اور مختی آہی ءِ 26 برسی منائینجی گئے۔ مرحوم مرید بلیدی وتی فنکاری ءَ گوں جھنگ جھر ءَ را اوار کنوکا۔ آہی ءَ بلوچی فن ءَ را اجاگر کنانا پہ چائنا، ملیشیا، بحرین، مسقط، سعودی عرب اور دنیا ءِ بازیں ملکانی لافا وتی فن ءِ مظاہرہ کھدا۔ نواب اکبر بگٹی ءَ دے بازیں ہندانی چکھا مرید بلیدی ءِ تعریف کھدا اور نواب ءِ پسندیدہ فنکار دے مرید بلیدی ءَ۔ مرید سری دھکا کاں دیسے ءَ کسائیں چھورغے ءَ تو پدا نشتی ایں، بے ریش ایں، شعراں گوشگ ایں۔ گڑا ما مردم دیم داتو لوٹائینتا۔ سن 1934 ءَ سری دھکیں کہ مئی گیر ءَ کہ ما بلوچی مزائیں شاعر آنگو واقفیت بیت۔ کوئٹہ کاتکوں، فورٹ منرو شدوں، تی ہندیا سیوی ءَ مردمار گون ات۔ اور ہما شوا کہ ما درا پٹی سرا وقتی اتوں، آ مردا کہ سروز شروع کھدا، ما کہ بیرو کھدا من دیتا ماہ خان شفا کمیں کمیں ہما ہنک گئے، گریہ گئے، وتی سروزا گوں۔ اور ہمکریں خوبصورتیں سروز یک کہ ما تے ہما وقتا گوش، ہمینگا کہ انگریز گوشن پیرالائز بیتوں، یعنی مئے بت شل بیت، باز دیرا داں اصل نہ صرف بیتوں، ہمکر ہما سروز اثرا گوں۔ ایکر خوبصورتیں سروز اور ایکر مئے چکا ہمائی اثر بیت۔ اے ہما پیشی گوستگیں لشکراں ہما آں وتی سروز، وتی ہنر، وتی قابلیت، وتی پجی ءَ گورا برتگاں۔ مرید بلیدی ءِ شعر ڈیہہ توڑے پر ڈیہا مشہور بیتگاں اور آہی آواز ہمگنیا کہ کسے د اشکت آہاں را دلی سکون ملی۔ مرید بلیدی باروا بلوچ فنکار تاج بلیدی وش نیوز ءَ گوں ٹھونک کھنانا گوشتا۔ استاد مرید بلیدی مئے استاد ءَ، تقریباً مئی عمر ہما وقتا 13، 14 سال درمیان ءَ اور ما نومی ءَ پڑھگا، نومی درجہ ءَ ما شوقا تو من شنی ءَ زرتا۔ من گوشتا استاد ما شگا گر سکھا آختگاں۔ استاد مرید ءَ گڑ منا برتا محفل ءَ پروگرام ءَ، حالانکہ سئے پروگرام ءَ، سئے شاد ءَ محفل اندرا مئے استاد مرید ءَ گوں ملاقات بیتا، مار آئی ءَ وتی استادی داتا۔ استاد مرید بلیدی ہما شاعر ایں دنیا اندرا، تاریخ اندرا، کوہ سلامان بلوچ یا کوہ مکران، مشرق یا مغرب، چار مکلی ایسائیں داستان گو، رندی داستان، بلوچی داستان، بلوچی تاریخ ءَ را ظاہر کنوخیں شخصیات ہچ کس پیدا نہ بیتا دراہیں بلوچ درمیانا۔ آہی ءِ مقبولیں فنکاری ءَ گوں آہی ءَ را صدارتی ایوارڈ، گولڈ میڈل، مست توکلی ایوارڈ دے آہی اعزازاں ملتگاں۔ مختی مرحوم مرید بلیدی مئے اواری ات نئے، لیکن آہی ءِ فلک شدہ آواز سجیں دنیا ءَ گونجگ ایں اور وتی مداحانی دلانی چکھا راج ءَ کنگ ایں۔ مرحوم مرید بلیدی 1992 ءَ فانی دنیا ءَ شہ رخصت بیتا، لیکن انگیں بلوچی لوک فنکار دنیا لافا صفا کمیں پیدا بیگاں۔ شیر اعظم بلوچ، وش نیوز، کراچی۔ اللہ ترا بیاری ہر دم تا بیا کھے، بیا کھے۔ او کسارا کل نے کمی درد دوا کھے۔ بیا بیا بی دلبر بو، بیا بیا بی دلبر زہیر بیتگاں، اشتئیں دوست دردا فقیر بیتگاں۔ لیلا او لیلا پارگ برو۔